في الشارع جئنا ولحن الشعب هناك هناك، ابعد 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 ابعد، لا تصرفكم سوا، ابعد ابعد هناك، حسن حسن والخزي إلى كل من جار. شهداء سجداء. مشاهدينا كما نلاحظ هذه سيارة عصابات داعش تلوذ بالفرار أمام تقدم أبطال الحشد الشعبي في هذه القرية. صورها علي، صورها علي. تم إطلاق صاروخ كاتيوشا باتجاهها. علي وثق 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 وثق. كما نلاحظ هذه دراجة لعناصر داعش باتجاه قطاعاتنا الأمنية يتم تم إطلاق صاروخ. علي وثق وثق وثق، علي وثق وثق. مشاهدينا هذه عناصر داعش تلوذ بالفرار امام تقدم ابطال الحشد الشعبي. تحية للابطال. هذا الصاروخ الثاني، الصاروخ الثاني انطلق. تحية للابطال. مشاهدينا كما نلاحظ عناصر داعش بدات تلوذ بالفرار امام تقدم ابطال الحشد الشعبي. المواجهات مستمرة والتقدم مستمر رغم هذه المواجهات. صور وثق الابطال. شلون المعنويات يا بطل؟ والله المعنويات عالية والحمد لله والشكر. إيه. متقدمين ان شاء الله؟ ان شاء الله متقدمين وما بقى شيء. حياكم الله. حبيبي فرحة النصر شلونها؟ والله الحمد لله ان شاء الله منتصرين. قوة الله اهل البيت ان شاء الله. ما تثنيكم هاي التقدمات. لا ان شاء الله المعنويات دائما عالية وقوية ان شاء الله. ان شاء الله ان شاء الله. حياكم الله. شلون المعنويات؟ عالية عالية جدا جدا. كلش عالية. حبيبي ممنون. ما بقى شيء قليل نطب الموصل. ان شاء الله بجهودكم يا ابطال. ان شاء الله. مستمرين مشاهدينا مع ابطال الحشد الشعبي والتقدم باتجاه هذه القرية اللي كانت مواجهات وهاونات وارسلوا صواريخ ووثقنا لحظات انهزامهم، لكن ان شاء الله مستمرين في التقدم حتى نوثق لحظات الانتصار. لا زالت العمليات مستمرة مع أبطال الحشد الشعبي في التقدم باتجاه هذه القرية، والتقدم مستمر إن شاء الله رغم هذه المواجهات. الأبطال مستمرين. انتبه لي، شوف باوع هسه طقنا باوع. هاي إطلاقات هلا وثق هاي القريبة. انتبه انتبه سيد. تعال، هاي تم التصدي لها بصاروخ الجورنية الحراري. تحية للابطال. وثقها علي وثقها. تم التصدي لها قبل وصولها. هاي الرماية الخاصة بعناصر داعش. هذا ضربوا ضربوا السيارة. يلا تعال هنا تعال هنا. ماكو اضرار ان شاء الله؟ لا ان شاء الله ماكو اضرار، كل اضرار ماكو ان شاء الله. شلون معنويات الابطال؟ والله بخير ان شاء الله. شلون شفتها؟ والله شو تشوف الان قدامك، تشوف بعينك الان، شوف همتهم بعون الله سبحانه وتعالى، يعني التقدم عظيم، ويعني كانما زفه يركضون ركضه طويلة ان شاء الله.